ٹھاک ہوسو، فٹ فاٹ ہوسو۔ اس ویلے اساں موجود ہاں جی ڈگار، ڈگار ہی سمجھی گھنو اپلی سائیڈ ہے۔ تے اس کول بن ہے پل، کافی مشہور پل ہے، تساں سارے پہلے وی تکیا ہوسی۔ تے اساں سوچیا کہ اس جگہ نی ڈرون جیڑی ہے نا کوریج کیتی جائے۔ تے اس جگہ نی ڈرون کوریج کیتی ہے، تے امید کرساں تساں اے ویڈیو جیڑی ہے نا پسند ایسی۔ باقی پل تکو جی، خوبصورتی اس نی اس پانیاں نی وجہ تو ہے۔ سو پانی وی، کیمرہ مین ادھر کیمرہ مارسو، پانی وغیرہ وی تساں تکی سکنے ہو جی، بڑی خوبصورتی آلی جگہ آ۔ باقی اتھے آزاد کشمیر نی گورنمنٹ نی طرفوں اس جگہ پر کم وی ہوئی رہیا، تے اے بڑی اچھی گل ہے ٹورزم کی پروموٹ کرنے دے اندر۔ اساں ایہہ گل آخنے آں، جنہاں بندیاں اجے تک اے جگہ نہیں تکی، کول ہے، تے اتھے اچھو، اتھے نا ضرور وزٹ کرو، تے اس جگہ تکو۔ تے مقدس جی، کہہ جی لگی حالت سنی؟ ماشاءاللہ، خوبصورت جگہ ہے جناب۔ کہہ آخنے ہو، اتھے وزٹ کرنا چاہیے؟ جی، ہر بندے وزٹ کرنا چاہیے۔ جی جی، تے امید کرساں اے ویڈیو تساں پسند ایسی۔ کوئی ٹہنی تے بور ہوسی، گل میری سچ ہے پئی، او وی روندا ضرور ہوسی۔ کے دسیے میری جان تینوں، یاد آندا اے پاکستان مینوں۔ کے دسیے میری جان تینوں، یاد آندا اے پاکستان مینوں۔ اساں وچ پردیس دے روندے ہاں، جداں کم توں فارغ ہوندے ہاں۔ اساں وچ پردیس دے روندے ہاں، جداں کم توں فارغ ہوندے، جداں کم توں فارغ ہوندے ہاں۔ میرے وس وچ جے ہوندا، میں اڈ کے آ ویندا، پردیس دے دکھ سارے تیکوں ڈھول سنا ویندا۔ میرے وس وچ جے ہوندا، میں اڈ کے آ ویندا، پردیس دے دکھ سارے تیکوں ڈھول سنا ویندا۔ کے دسیے میری جان تینوں، یاد آندا اے پاکستان مینوں۔ کے دسیے میری جان تینوں، یاد آندا اے پاکستان مینوں۔ اساں وچ پردیس دے روندے ہاں، جداں کم توں فارغ ہوندے ہاں۔ اساں وچ پردیس دے روندے ہاں، جداں کم توں فارغ ہوندے، جداں کم توں فارغ ہوندے ہاں۔ توں فارغ ہوندیاں۔ تساں ڈرون ویڈیو پسند آئی ہوسی، تے انشاءاللہ فیر ملاقات ہوسی کسے نویں ویڈیو وچ۔ اللہ حافظ۔